سربندن میں آل پارٹیز گوادر ریلی، عوامی حقوق کے لیے ایکشن کی کال۔ یکجہتی کے اظہار کے لیے آل پارٹیز گوادر ریلی سربندن میں منعقد کی گئی، جس میں مقامی آبادی کے اہم خدشات کو دور کیا گیا۔ کنوینر عبدالغفور ہوت اور دیگر ممتاز مقررین نے عوامی حقوق کے لیے جدوجہد کرنے اور عوامی مسائل کے حل کے عزم کا اعادہ کیا۔ مقررین نے اس بات پر زور دیا کہ ان کے مطالبات کی منظوری تک جدوجہد جاری رہے گی۔ احتجاجی دھرنا بدستور جاری رہے گا۔ انہوں نے حکومت پر تنقید کی کہ وہ مبینہ طور پر بلوچ قوم کے لیے کاروباری مواقع کے دروازے بند کر رہی ہے، جان بوجھ کر نوجوانوں کو معاشی امکانات سے محروم کر رہی ہے۔ مزید برآں مقررین نے گوادر کے لوگوں کے لیے بنیادی سہولیات کے فقدان کو اجاگر کرتے ہوئے ان مسائل کو حل کرنے میں حکومت کی عدم دلچسپی کا حوالہ دیا۔ یہ ریلی ایک بڑی تحریک کا حصہ ہے۔ ماضی میں بھی اسی طرح کے مظاہرے ہوئے ہیں، جیسے کہ بلوچ قومی اجتماع، جس کا مقصد بلوچستان میں انسانی حقوق کی خلاف ورزیوں کی طرف توجہ دلانا تھا۔ آل پارٹیز گوادر ریلی خطے میں انصاف اور مساوات کی جاری جدوجہد کو ظاہر کرتی ہے۔ جیسے جیسے حالات کھلتے جا رہے ہیں، گوادر کے لوگ بنیادی حقوق اور آزادیوں کے حصول میں پرعزم ہیں۔ سربندن کے تاریخی جلسے میں سربندن نیشنل پارٹی کے رہنما کہدہ حمید، آل پارٹیز کے کنوینر عبدالغفور ہوت، آدم قادر بخش، عثمان کلمتی، اکبر گرگیج، مولا بخش مجاہد اور دیگر نے شرکا سے خطاب کیا۔ گوشاں، آئی ءَ چہ پد اے گونڈیں وقت ءَ چہ ما وتی سربندر ءِ مئے ہرچی سنگت، برات، ناودا، ماہیگیر، دہکان کار، ما آیاں ہما ٹیپ ءَ گوشتا کہ آیاں ادا پروگرام توکا اتکا بہر زرتا۔ چونایا گپ وا درساں ہمدا جتا سنگتاں کہ اودا تقریباً 34 روچا مئے سنگت اودا دھرنایا نشتگاں و ہمے معاملاتانی چیا۔ نی منی و دگہ گپے پش نہ کپت، بلے پدا گڈسرا بھی ما کمو 2-3 منٹ ءَ چیزے گپ جنگ لوٹاں۔ ادا بچار کہ ما وت نزانیں کہ دگہ کوسٹ گارڈے اتکا مصیبتے۔ انچو کہ گوشگا مردمانی تیلاں بر، تیلاں دزی کن۔ انی اودا کہ ما وقت زمانہ اشکتا کہ کوسٹ گارڈ استے، کوسٹ گارڈ استے، و کوسٹل ہما تیابے ایریا بھی ہمود مستر کستر بھی۔ بلے نی تو بیا، اے تقریباً کوسٹ گارڈ ءَ یل داتا تو تلار ءِ چیک پوسٹ ءَ شتا۔ تلار ءِ جند مطلب اشی کہ ہمودا گوادر ءِ مطلب اشی کہ پدا آنے ما تربت ڈسٹرکٹ شروع بھی، اشی کہ چیک پوسٹ ہمودا لگتا، چیک پوسٹ ءِ جند ہمودا تربت ڈسٹرکٹ توکا ایں۔ بلے تو اودا ہمروچ مرچی بھی ویڈیو اتکا، ہمروچ برو، ہمروچ مردمے رو تو کئے ہمودا بھئی چکا چکا گاڑی ہمودا اوشتاتا بزگا۔ انی دو روچ ساری تیرے دا اے تئی اے گڈانی نیما آئیگا بیتا، مردم گوشا کہ بھئی مئے 300 کین اشے ڈیزل برتا۔ شما شہ دزیا برتگاں، بارے چیا برتگاں، نی آ مردم بھئی تقریباً آیانی 24 گھنٹہ گیشے بلائے روڈے، کارے، چیزے بندے، اودارا کس چے کت کت نہ کن۔ ما اے جلسہ ءِ توسط ءَ چہ آیانی مذمت ءَ کنیں۔ او دگہ یکے گپ ایش ایں، من ٹرالر ءِ گپ ءَ گوشگا آں۔ ما اے درست دروگ آں، لہتے گوشی فوجی جنرلانی ٹرالر آں یا پلانی ٹرالر آں، آئی ٹرالر آں، کسی نہ آں۔ اے زر ٹرالر آں۔ ہرچ مردمے کہ زر زیرگا ایں، مطلب ایش کہ ہمے واسطہ اے باں۔ ادا ما و نزانے تو ما نیتا اے کجا، ہمے کجا جنرلی گے، کرنلی گے، پلانی گے۔ نی ما اے ہما ٹائم ءَ بھی گوشتا کہ بھی ٹرالرانی مذمت کنگ بہ بی، و ما انگا بھی مذمت ءَ کنگا ایں۔ ادا مطلب ایش کہ انچو واجہ آدم ءَ گپ جا کہ بھئی منسٹر ءَ آرتا، آئی ءَ 45 کروڑ روپیہ پہ وتی سیٹ ءِ خاطر ءَ ادا داتا، ہر جاگہ برو برے آئی کنگا ایں۔ ادا مطلب ایش ہچ نے، ادا بس ہما زر کیلے۔ نی ما بھی ایشی مذمت ءَ کنیں۔ او دگہ یکے گپ ایش کہ قول مبارک قاضی صاحب ءَ گا، گوشی من نزاناں جانشو پہ کجا مژدہ ءَ گل انت۔ من نزاناں جانشو پہ کجا مژدہ ءَ گل انت۔ انگت ءَ تیاب دیریں برے پترشتگیں درانہ۔ آپارا لاپ جوڑ کتگ اے مردماں وتی۔ آپارا لاپ جوڑ کتا اے مردماں وتی۔ اے زر تئی روزگار وڑا ناودا نئے۔ ہمشہ واقعی تو زر گرگا ہمشی ہر۔ نی ما ہمے خاطر اے چیزا گوشگا ایں کہ بھئی مطلب ٹیم باز کم ایں، او دگہ یکے ما اے چیا چہ کہ ہرچ مردمے لاپتہ کنگ بیتا، آیان باید بازیاب کنگ بہ بی۔ انچو کہ سنگتاں مئے گپ جا کہ شما گورنمنٹ وت انچو کنگا اے، یک گونڈیں چکے ہچ نزاں، آئی موبائل توکا اتکا پلان چیز وغیرہ، نی آئی توکا بے بگر آئی را چست کن۔ یا یکے دا جمی کرا سر بنائینگے، آ بزاں اودا کنٹانی یا کجا بارا فوجی آئی را تکلیف داتا، کار داتا، اشی دوست بجن فوجیاں پلانی ایشی گوشی نا، یہ سرمچاری۔ اے درست شمئے مطلب شے کہ چک برتگاں، کار برتگاں، ادا مئے کرا برتگاں، مئے شمئے انگا وش، خوش قسمتی ہے کہ ما شما ادا مطلب شے کہ آزاد نشتگیں، اودا پس کشتگاں، اودا لوگ سوتکگاں، اودا ہرچ وڑے ظلم زیادتی کتا، مردم چے بکنن؟ اے شمئے دور ہرچ وڑیں چیزے کہ شمئے وتی مطلب شے کہ کتگے کردار، مردمانا روزگار بدے، مردمانا کار بدے، یعنی کنٹانی آ بالکل کلیئر بہ بی، مردم مطمئن بنت۔ تو اگر روزگار دات کت نہ کنے، روزگار مپل۔ انچو گوشے، اے ڈول حکومت کہ کسا نان مدنت، اے ڈول حکومت کہ کسا نان مدنت، ناجوڑ بے ترا درمان مدنت، زاگاں تی موانی تی حقان مدنت، کسے پہ چوشیں حکومت جان مدنت۔ نی منی گوشگ ءِ مقصد ہمیش کہ ہرچ وڑیں چیزے، سسٹمے وغیرہ بی، مئے دریا کہ شر بہ بنت۔ مارا ادا یات ہے، ہرچ مردم ما گونڈے چکنے، مارا ادا یات ہے، ہرچ مردم گوشتا ماسٹر بہ بے۔ گوشتے ما ماسٹر چے کنوں، ما دریا رو ماسٹر تنخواہ 100 کلدار، من 2000 روپے دریا ملی۔ مرچی سجے گرابا ننگرا اشے ہر کسی لوگ ساری یک مردم یک جانچوے بیتا، یا سیر کتا، روزگار بی، وتا درسیں چیز کتا، یک پتیگی مالک بیتا۔ مرچی مردم 3، 3 ہزارانی اشانی مالک وغیرہ ہمیں مطلب شے وامدار۔ ہرچ وڑیں چیزے توکا ما اے چیزانی مذمتا کنیں، ٹیم باز کمیں۔ او دگہ یکے بھی ما اے جلسہ توسطا چے ادا ما کسارا نہ منمانی کشتا نہ منمانی کلے۔ 3 روچ ساری مارا میں گوشگ بیتا کہ دا کوآپریٹیو چکاں بکش، ماتاں بجن، تاوان پت و براتاں بکن، تو پہ کشگ دستا مدار، ما ہم سرا بستا کپن۔ منی سر غیرت مندی واجہاں، منی رواداریں برات، دوست و عزیزاں، قوضہ اسائے اوبادگاں، سیٹ کہ توکا نشتگاں، منی سروریں براتاں، شمئے مچیا سلام۔ منی واجہاں، مرچیگیں روچ 34 روچے دھرنا، 34۔ او اے دھرنا پہ چی متا و چی لوٹا نشتا؟ متا لوٹ، بنیادی لوٹاں۔ مارا آپ بدے، مارا لین بدے، مارا گیس بدے، مارا روزگار بدے، مارا روڈ بدے، مارا ترقی بدے، مارا اسکول بدے، مارا اسپتال بدے۔ مارا لوٹگائیں، مارا غدار گوشے، مارا مجرم کنے، مارا ہرچی گوشے، مارا سر چما قبول اے۔ اے سرڈگار ءِ ساڑے بلوچ، اگاں من گوشاں چہ دنیا ءَ شتگاں، غلط نہ انت، بلے واجہ کل نفس ذائقۃ الموت۔ قوضہ اسا یک نام بیتا سرا۔ بلوچ مولوی عبداللہ صاحب گوشی، صد مرحبا تئی مادراں کہ شیر دیگ شیر گلڑاں۔ صد مرحبا تئی مادراں کہ شیر دیگ شیر گلڑاں، بلکہ کپاں روچے دراں، بخشاں سرا پہ برادراں۔ قوضہ اسا اوبادگ، من چو کہ قوضہ اسا اے خاطرا گوشاں، آ پہ منی عارفی پت واسطہ براتے بیتا۔ مرچی اے مچی تا آئی ساڑے بچ نندوکاں۔ قوضہ اسا ءِ شیر جانا، قوضہ پرویزا، منی سرور برات، قوضہ امید جانا، پدا جوڑیتا۔ بلوچی گوشن، باراں جوہے لیڑا، جوگہے لیڑا برنت۔ اے کار نہیں، کاروکیں گواٹانی۔ اے کاروان شامل، ما شما تمام کاروان حصہ ایں۔ ما ادا اشکت چیزے روچ پیش، گوشی ادا شپ یارڈ نام ءَ سنگ بنیاد ایر بیت۔ واجہ شپ یارڈ نام ءَ اگر سنگ بنیاد ایر بیت، گڑا تو سر ای بنڈکے قصبہ ءِ، اے مردم پاد کنے سیکورٹی ناما۔ بلے مہربانی ہمیش انت کہ پٹ پرائیں۔ بلوچستان ءِ خدا ءِ داتگی، اے دلی عزت پرائیں۔ تو سرا بل، کپرا بگر تا کلمتا برو، شمال بندری، تاکہ اے پورے پٹی تئیگی، شپیارڈ ہر جاگہ ایر کنے چمان سرے۔ بل تو منی لوگا، منی میتگا، گڈکا چما پما گے۔ منی واجہ، ما غلطی لوٹی لوٹگا نہیں۔ ما غلطی جرمے کنگا نہیں۔ ما ریاست پاکستان ءَ ما وتی بنکی شہری حقوق ءَ لوٹگا ایں۔ اگاں اے لوٹ جرمے، اے جرم ما کتا، جرم ما کنیں۔ ما پہ اے جرمی کی نہ کسے مارا داریت، نہ چوشیں لٹکے ہمود پیمیں کسے مئے دیما مان تریں۔ واجہ، انچو منی برات آدم جان ءَ گوشت، سیاست ءَ اگاں تو یل بدیے، گڑا تو خودروئی مردم کایاں، انچو کہ ہنی اتکگاں۔ واجہ، ما خدا نخواستہ نہ سوگند وریں، نہ خدا نخواستہ غلطیں گپ جنیں۔ منا یاد ایں، آ واجہ سیٹھ کہ نشتہ، یک زمانگی ڈالر بگا چولہ جلاؤ ٹیم ءَ، ہمیں واجہ ءَ جلسہ کتا، ما اتکا نشتہ جلسہ کتا۔ آ چوکا۔ ما مرچی پدا ہما گپا جنگا ایں۔ 20 سال ءَ رند، 20 سال ءَ رند، آرچی ہم گوشتا ٹالر بگاؤ چولہ جلاؤ، مرچی ہم گوشتا ٹالر بگاؤ چولہ جلاؤ۔ واجہ مئے بنکی ما معاش لوٹگا ایں۔ اگر ریاست پاکستان مارا نہ دا، گڑا کم از کم ہما معاشا ملی کہ اللہ ءَ مارا داتا۔ آ جہد ستا کرزی۔ ما گوشاں، من پدا وتی سنگتانا مبارک بات دیاں، ہمے سیاسی و سماجی سنگت کہ ایشانی کاریں پبلک ءَ انگیج بکناں، گراؤنڈ توکا موجود بباں۔